ڇا ٿي ويو آ اسان جي سنڌي ميوزڪ کي، اسان جي سنڌي موسيقي ڪيڏانهن پئي وڃي، شاعري ڪيڏانهن پئي وڃي، ڇا پئي شاعري تي، ڇو بيمار ڪيو آ توهان يار. سايان تنهنجو ٿو پاڙو، هڻان ٿو مينهن جو واڙو، توکي اڳياڙي پوياري، ڏيندس کير پيو ڏيهاڙي، مڙئي ٿورو گهڻو منهنجو روزگار ٿيندو پيو، صبح سانجهي تنهنجو به ديدار ٿيندو پيو. هاڻي بابا توکي روزگار ڪرڻو آهي ته روزگار ڪر، واڙو هڻ، کير کپاء. معنيٰ دلبر جي پاڙي ۾ وڃي ڪري واڙو کولڻو آهي. وري اڳياڙي پوياڙي کير به ڏيندس ڏيهاڙي پيو، روزگار به ٿيندو پيو ۽ تنهنجو ديدار به ٿيندو پيو. ڇو بيمار ڪيو آهي توهان يار. هڪ ته مولانا اسدالله کوڙو ان جھل دٻ اصطلاح اهڙو مشهور ڪري ڇڏيو هاڻي ان تي به ڪلام اچي ويا آهن. ڇا ته خلق آئي آ. ڀلي پنجاهه 60 ماڻهو هجن ته جلسي ۾ پوء به چوندو ڇا ته خلق آئي آ. اها حالت آ. ان جھل دٻ چئي ڪري ڦاٿو آ اهو. ان تي به ڪلام اچي ويا آهن. ڪڏهن گهمندو هئين تون سينو تاڻي جھل دٻ هاڻي لهي ويئي وڏائي ٿي ويئي تباهي جھل دٻ هاڻي. ڇو بيمار ڪيو آ توهان يار. هاڻي وري هڪڙو فاسٽ به آيو آ هاڻي جھل دٻ جھل دٻ جھل دٻ هاڻي جھل دٻ جھل دٻ جھل دٻ ڇا آهي يار ڇو بيمار ڪيو اٿو هي گانا ٻڌي ٻڌي اسان بيمار ٿي ويا آهيون يار. ماڻهو ڏسي خوش ٿا ٿين کلن ٿا چون ٿا واهه اهو ڪلام چيو اٿئي واهه واهه وڏو سريلو آ. سهري کي ڪو سمجهائي وتيون ٿو وڃي ٻار يا حسين هاڻي حالت آ معنيٰ هڪڙو پيء پنهنجي ڌيء کي به نه وٺي وڃي ان تي به پويان رڙيون ان تي به شاعري ان تي به ڪلام. ڪهڙي شاعري آهي اها ڇا آهي وري سلام ته انهن ماڻهن کي آهي جيڪي اها شاعري ٻڌن ٿا. اسان کي ته ٻڌندي به الائي ڇا ٿو ٿئي. انهن کي چوندي به ڪجهه نٿو ٿئي. ماڻهو وري شوق سان ٻڌن ٿا. وري انهن گلوڪارن جون باقاعدي تاجپوشيون، انهن سان شامون ٿيون ملهايون وڃن. حيرت آهي. وري ماڻهو ڏاڍو ويٺا ٻڌن ٿا انهن کي. ڪوئي جدي ۾ ويٺو آهي، ڪوئي سعودي ۾ ويٺو آهي ڪٿي، ڪوئي دبئي ۾ ويٺو آهي. هو پنهنجي گهر ۾ ئي ويهي اتي ڪرسيء تي، صوفي تي ويهي ڪري چون ٿا واهه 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 ڄڻ اتي ويٺا آهن انهن کي ٻڌن ٿا ڪلام انهن. ڇو بيمار ڪيو آ توهان يار. ڇا شاعري ختم ٿي وئي آ شاعر اسان جا مري ويا سٺا سٺا ڇا ٿيو يا انهن جا ڪتاب سڙي ويا سڀئي شاعري اڃا تائين پئي آ نئين ڪمپوزيشن ڪيو بابا اهڙي اهڙي ڪمپوزيشن اهڙا اهڙا ڪلام جو الائي ڇا ٿيندو مونکي سمجهه نٿو اچي اسان جي قوم جو ڇا ٿيندو.